History Maker Balochi. برتاں منی تو اقبال، برتاں منی تو اقبال۔ سنگتاں، ما اصغر زہیر وتی نبشتانک ءِ تہا منی یک نبشتانکے ءِ سرشون ءَ دنت و نبشتہ کنت کہ ہاں۔ ہواری ہچ نہ سستگ۔ من پہ آئی ءَ ساڑا نام ایر کتگ، بزاں الہان ءِ جان۔ ہمیشی ءَ ہسٹری میکر بلوچی۔ ما وتی جاگہ کمو گار کتا، بس ما جاگہ برے اشرف بلوچ۔ درود درہبات شرپندیں گوشداروک چاروکاں، ہند جاگہ نشتگے، دعا و سلامت باتے، امروز بہاراں باتے، غم و گڑتی مگنداتے۔ شرپنداں، مرچی ما اتکگیں پکنک ءَ، دیوان ءَ گوں سنگتانی گوما یک بلوچی پکنکے و ما اے پکنک ءَ شمارا پیش داریں کہ ایشی توکا ساز زیمر، بلوچی ساز زیمر و بلوچی زگریں زیمر، بزاں سروز، تمبورگ۔ باز زبردستیں دیوان مجلس بی، گوں سنگتاں مجلس بی، دیوان بی، حال احوال بی، شما ہم گوں ما ہوار بہ۔ باغے اور ما اے باغ ءَ سیل کنیں، چاریں کہ باغ ءِ توکا چی است۔ برے برے شما انتظار۔ دوستاں، مئے مرچیگیں پکنک دیوان مجلس مہروانانی گوما، سنگتانی گوما باز شوقیں یک ندارگے، یک مجلسے بوگ ءَ ایں۔ شما گندگ ءَ بیک گراؤنڈ ءَ دا موسیقی بوگ ءَ ایں۔ ساز زیمر، بلوچی ساز زیمر، سروز۔ شما گندگ ءَ اسماعیل نوری سروز۔ سوارگ ءِ تیاری بوگ ءَ، ما سوارگ کنیں گڑا پدا گوش ما حال احوال بی۔ دست من سبق۔ جی ہاں۔ ادا مارا چہ پیشتر استیں جوکھیا قبیلہ، جوکھیا قبیلہ نندوکیں ادا آہانی یک مستریں بیتا یوسف شاہ۔ آئی ءَ رندا یوسف شاہ گوشتگیں۔ آ مئے قبرستان سربراہیں یوسف شاہ قبرستان۔ گلزار صاحب اشکنے۔ تو آئی ءَ جو استیں آ مہلوکا درس داتا چی قرآن ءِ۔ ہما بیتا قبیلہ جوکھیا ءِ۔ تو آئی ءَ چہ آ ٹائم ءَ ہما چہ نہ بیتگاں، ہما بلڈنگ نہ بیتگاں، چہ نہ بیتگاں، ایشی یک کاپرے اڈ کتا۔ تو کاپر ءَ سندھی ءَ کجا چھنو۔ ہاؤ۔ تو ایشیا ہما چکاں جو قرآن درس داتا، ہما چھنڈو تا۔ ہما چھنو تا، چھنو ہے، چھنو چو کاپر۔ تو آئی ءَ چہ ہما بیتا کہ بھئی رئے ما درس وانگا چھنڈو ءَ۔ ہما چھنو جو است درس چھنو بیتا۔ ایشی انگلش ہے تو اگر ایشی میننگ کنے be shade of education. واہ۔ منت وار واجہ۔ اے درساں چھنو ءِ مانا واجہ گوشت۔ سبارگ مئے لگتا، سنگت نشتگاں سبارگ ءِ واسطہ۔ ما ہم سبارگ کنیں، پدا گوں شما نیادی دیوان۔ سبارگ۔ شما گندگا سبارگ ءِ واسطہ۔ بلے 50 سال ساری ای علاقہ۔ شرپنداں، ما سبارگ تقریباً کتا۔ سنگت پدا دیوان ءَ روان تو دیوان بھی پدا مجلس۔ بلوچ کو لوٹے نا، ای ذات، بنیاد، نسل، ای درستاں کسے کوریا کل کنے، کڈ کنے، پر بیا بلوچ۔ درساں چھنو ہے۔ یک ملیر ءِ باز زبردستیں کستیں جاگہے۔ ظفر، چون اے جاگہ؟ زبردست وشیں جاگہے۔ ہاں نا۔ ہاں، چاریں نیمگا چا باغ ایں، سبزی ایں۔ پدا ہور بوتا لہتے روچا پیسر۔ اے سبزاں، درچک و دار، چاریں نیمگا سبزی ایں۔ ظفر یا ڈولا شن کرے، ہمارے اگر ما پدا پتر رہے، پدا چو شکائی بر رویں، اے دمگا چاریں کہ انگو چنچو زیبدار ایں دمگ۔ شرپنداں، چونیں یا قدرت ءِ کہ اے منظر ایں، ایشی ءَ شہرانی توکا کہ ما نشتگیں، ما شما درست، بازیں مردم شہراں نہ نشتگاں، میتگاں نشتگاں، کوچگ ءِ وتی یک منظرے یا ندارگے۔ انو تو ادا بچار اے باگانی سرا ظفر روچ، انو وہد وہد سرا کہ ما شہراں نشتگیں، دل گوشی کہ ڈنا در بیا، وتی دمگا، وتی علاقہ، وتی ملکا بچار۔ مکران ءِ وتی زیداں، کراچی شہر ءِ کہ کر و کشا ملیر ایں، آئی ءِ وتی زیداں۔ مرچی ما در کپتگیں ملیر ءِ زیدانی سیل و ندارگ ءَ۔ و ما سیل و ندارگ کنانیں ملیر ءِ ندارگ ایں۔ شما دیست کن چاریں نیمگا چا باغ ایں، سبزی ایں۔ پدا ہور بوتا لہتے روچا پیسر۔ اے سبزاں، درچک، ندارگ وشیں، منظر وشیں۔ من گوں ظفر اکبر ءَ دزبندی کناں کہ وتی یک دو غزل مارا اشکوترینی، چونکہ اے وشیں ندارگ ءَ، اے موسم ءَ بایدیں غزل بہ بی۔ گڑا بیایت ما شما ظفر تئی غزل نیمگا رویں، کجا ئے؟ بیا۔ آؤ شر۔ آس دوری ءِ سوچگائیں منا۔ آس دوری ءِ سوچگائیں منا۔ بے ترا وش نہ بیگائیں منا۔ صحیح۔ آس دوری ءِ سوچگائیں منا۔ بے ترا وش نہ بیگائیں منا۔ روچ و شپ مردمی ءِ نزیکی۔ روچ و شپ مردمی ءِ نزیکی۔ بے کساس گیر آیگائیں منا۔ روچے نوکیں گمے منا بکشیت۔ روچے نوکیں۔ دیوان ءَ نامداریں سروزی اسماعیل سروزی ہم گون اِنت۔ اسماعیل، چون ئے تو؟ جوڑ ئے؟ چون لگے ترا مرچیگیں پکنک دیوان سنگتانی؟ باز زبردست لگے، باز وش، باز مزہ۔ ہاں، تو اے وڑیں دیوان باز منی خیال ءَ جتا، ہاں؟ ہاں، باز جتا، بلے اے وڑیں دیوان نہ جتا۔ ہنسی مذاق والا ماحول بیتا۔ زبردست مزہ آئے گا اے دیوان ءَ۔ ماحول بیتا، پورا لوگ والا ماحول بیتا۔ ہاں۔ اے دیوان ءِ شرتریں چیز ترا چی دوست؟ منا مرچی پکنک باز زبردست وش دوست بیت کہ ڈسپلین، کندگ، مذاق، صحیح۔ بایدیں مردم در بیت کہ ہمو ماحول ءَ چہ ڈنا در بیت، انچیں، صحیح۔ ماحول ءِ توکا انجوائے بکن۔ صحیح۔ اسماعیل، تو ترا سروز ءِ گیشتر کجام ہما کہ طرز ترا دوست بی گیشتر؟ منا بچکردی طرز دوست بی، ملا موسی، گیشتر طرز منا ملا موسی دوست بی۔ صحیح۔ باگ بچکردے، پل کسانکیں پری ئے۔ شرمندہ ما اسماعیل ءَ گوں پدا سرجمیں نیادے کنیں۔ منتوار اسماعیل، باز باز اسماعیل نوری۔ ما پدا وتی دیوان ءَ دیما روان کنیں، شمارا پیش داریں باگ بہار موسم ءَ اے سجیں چیزاں۔ منی دوستیں آصف، آصف صالح۔ آصف صالح، تو منی واہگی تو چیزے بگوشے۔ شعرے گوشے، ہرچی گوشے بگوش۔ دو گپ جن۔ دل گلا بالیں چو بلبل، بیا گلاب پل۔ تو بیا، بیا گلاب۔ شرمندہ مئے پکنک تقریباً وائنڈ اپ ایں، ہلاس ایں اور ما در کپگ روگ ءَ اجازت کنگ ءَ وتی دوستاں، سنگتاں۔ سلامت بات۔